بسم اللہ الرحمن الرحیم. تختی نمبر 2. الف لام الف لام الف با الف لام الف لام لام الف لام جیم لام الف با لام با کاف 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 با کاف تا کاف الف کاف لام با کاف تا تا کاف سا با تا سا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف با سین یاسین نون صاد تا ضاد ثا طا ثا جیم تا حا